شمارا، پنجگور عوام را سلام پیش کناں کہ شما وطن دوستی، قوم دوستی و غیرت مندیا گوں، بہادریا گوں، جرتا گوں، وتی راجی رہشون میر اسد بلوچ ءِ کوپگ مہ کوپگ اوشتاتگ ئے اور آئی ءِ کسے سربراہی ءَ وتی پارٹی ءَ دیما برگا ات۔ من ہمے سرپد باں کہ شما پنجگور ءِ مردم خوش قسمت ئے، خوش بختیں مردم ئے کہ شمارا میر اسد بلوچ وڑیں لیڈرے یا رہنمائے رستا کہ آئی ءِ غرض و مقصد صرف شمئے خدمت انت، انسانیت ءِ خدمت انت، بلوچستان ءِ خدمت انت۔ من و میر اسد صاحب 40، 50 سال پیسریگیں سنگت ایں۔ 1987 ءَ بلکیں اے دیوان توکا بازیں نوجوان آ زمانگ ءَ پیداک نہ بوتگ انت، رندا پیداک بوتگ انت۔ 40، 50 سال پیسرا ما کستیں وت بچک بوتگاں، ما BNYM، Balochistan نیشنل یوتھ موومنٹ ءِ بنیاد ایر کتا، رفتہ رفتہ مختلف آئی ءِ مراحل گوزا بوتگاں، داں اے اسٹیج ءَ اتکگاں۔ من گوشاں، کاش کہ مارا ہم کیچ ءِ مخلوقا، گوادر ءِ مخلوقا، خضدار ءِ مخلوقا میر اسد وڑیں لیڈرے برستیں۔ پرچا مرچی شما گندگا ئے کہ بی این پی عوامی بلوچستان ءِ واحد پارٹی ایں کہ آئی ءِ تہا نہ سردار است، نہ نواب است، نہ ڈرگ مافیا است، نہ پراڈ و دروگ بند است۔ سیدھا سادہ تچکیں راہ گوں بلوچ بزگ، غریب، دل تپوچ، محنت کشانی پارٹی ایں۔ و آئی لیڈر ءِ غرض و مقصد، مشن صرف شمئے خدمت انت، دگہ ہچ نہ انت۔ اے حالت ءِ توکا ضرورت ہمیش انت کہ شما نہ صرف ادا ووٹ ءَ، ووٹ یک قومی امانتے۔ من گوشاں شما بلوچستان ءِ خاطرا، پنجگور ءِ خاطرا ووٹ مرچی بی باندا نبی۔ بلوچستان و پنجگور ءِ رکینگ ءِ خاطرا شما لوگ پہ لوگ بروئے، ایش مئے قومی ذمہ داری ایں۔ اے نہ کہ شما ادا نشتگ ئے، دو گپ ما جت، ہر کس شو وتی لوگا وت، باندا صبح پدا ات، میر صاحب ءَ پیش دار، دست بلائیں شو نہ۔ اے قومی جدوجہدے، کاروانے۔ اے شمارا یک منزل مقصدی ءَ سر کنگی۔ آ ہما وقت ءَ منزل مقصد ءَ سر بی کہ شما گوں ایمانداری، گوں طاقت ءَ، گوں شوق ءَ، گوں جوش و جذبہ ءَ لوگ لوگ، جاگہ پہ جاگہ، دکان پہ دکان، ہوٹل پہ ہوٹل، گاڑی پہ گاڑی بروئے، ورک بکنے۔ گڑا اے پارٹی ءِ میر اسد سربراہی ءِ وژن ہمشی انت۔ ایشی توکا ترا ہچ ڈرگ مافیا گندگ نہ بی۔ حالانکہ منا کیچ ءِ باز مردماں گوشتگا کہ ما پارٹی ءَ کائیں، من گو بچار اے میر اسد ءِ پارٹی انت، اے غریب بزگانی پارٹی، ڈرگ مافیا ءِ پارٹی نہ انت، اے سردار و نوابانی پارٹی نہ انت، ٹرالر مافیا نہ انت، اے مخلوق ءِ پارٹی انت، پنجگور مخلوق، بلوچستان ءِ عام غریب مخلوق ءِ پارٹی انت۔ آئی ءِ وتی یک وژن انت، عوام ءِ وژن انت۔ قوم ءِ وژن انت، بلوچستان ءِ وژن انت۔ آئی ءَ را اے وڑیں تئی وڑیں ڈرگ و سردار و اے وڑیں مردمانی ضرورت نہ انت۔ اے شمئے خوش قسمتی انت، شمئے پارٹی گونا، اے لیڈر گونا ہورے اور مضبوطیا کو دیما روگا انت۔ اور دومی شی کہ ما شمارا اے گپا را گوشگ لوٹاں کہ ادا مثلاً نیشنل پارٹی بہ بی یا دگہ پارٹی بہ باں، اے دگہ پارٹی بہ، ما ایشی بارا زیادہ گوشگ نہ لوٹاں، شما وت زان ئے کہ اے وقتا شمئے سرزمین بلوچستان کستے موت و زندگی ءِ توکا انت۔ اے گپا را من نہ گوشاں، اے گپا را میر اسد نہ گوشی، اے گپا را ڈنے مردم گوشاں۔ تو دو روچ ساری ءَ کستیں انتخاب اخبار ءَ انوار ساجدی بلائیں مفکرے، بلائیں دانشورے انتخاب اخبار ءَ چلائینگا انت۔ دو روچ ساری آئی ءَ کستی افکار پریشان ءَ بوان ءَ وت گوشی گوستگیں دورا ڈاکٹر مالک و نیشنل پارٹی چائنا و پاکستان ءَ بلوچستان ءِ سودا جتا، بلوچستان بہا کو، گوادر بہا کو، پنجگور بہا کو، پوری تئی زمین بہا کو۔ لہذا تئی ضرورت اشی، اگر مرچی تو وتی ذمہ داری محسوس نہ کو، پدا ہمے معاہدہ کہ زی آئی ءَ را کتا، اے معاہدہ پدا توثیق بکن، دوبارہ بدا کہ بھئی ٹھیک ہے، یہ تو یہ بلوچستان، گڑا نہ اے سرزمین ءَ تو نشت کنے اور نہ من نشت کناں۔ ضرورت ایشی کہ یہ وڑے گروپ، یہ وڑے پارٹی، یہ وڑے کسے کردار مردم کہ بلوچ دشمن ہے، ہمیں پنجگور تہا منا یاد ہے کبھی نیشنل پارٹی مردم شی بلوچ غدار ہے، ہمشہ جلسہ کو تب بلوچ بجنے، بلوچ بکشے، ہمیں نیشنل پارٹی میں ریکارڈ ہے۔ 2013 ءَ بگر 2017 تک درستی اخبار کٹنگ ءَ، دراہیں ٹی وی اسٹیشن ءِ چینل ءَ مرچی درکن بچار، آئی لیڈر چی گوشگا بلوچستان بارا، بلوچ بارا چی گوشگا؟ بلوچ دشمن کردار۔ یہ وڑی پارٹی آرا درستانی ذمہ داری ہے، دراہیں مخلوق ہے، کسان دا مزان دا جنین آدم مردی آدم، ایشی خلاف برو اور ہما مردمان آہانی رہشون آہانا کامیاب بکا تاکہ دیما شمے وطن ہم بہ بچی، شما ہم بہ بچے اور شمے دوستانی کستی کار و روزگار ہم بہ بی۔ من یک چیزی حیران ہاں کہ ما حیران ہاں کہ دنیا توکا وبا نامی چیز است اگر نی۔ من خیالا وبا نامی چیز نی۔ میر اسدا ہما مردمانا کہ زمین سرا چست کتا، آسمانا برتا۔ مرچی کستی آ کجا شتا اوشتاتگا؟ بلوچاں گوشتا، یک تاسی آپ، یک گلاسی آپ، 100 سال وبا۔ کجا شت بلوچ وبا؟ کجا شت تئی وبا؟ ترا اگر انچو جرات است تو 2 سال پیسر بگوشتی، واجہ ما روگا ہوں۔ تو وبا قتل کت۔ چیزے وتی ذاتی غرض و مقصدانی خاطرا تو وتی وطن سودا جت۔ پمشکا واجہاں، ای ضرورت ہمشی، موت گپاں گونڈ گراں، وقت کم ہے، میر صاحب نشتا، دگہ مردم نشتگاں۔ سوچنا چاہیے آپ، وقت آ گیا ہے۔ آپ اس ملک کو رہنے دیتے یا نہیں؟ آیا آپ اس ملک پر رحم کریں یا کہ لوگوں پر رحم کریں یا کہ حقیقی جمہوری قوتوں کو منتخب ہونے دیں، مداخلت نہ کریں، دھاندلی نہ کریں، سازش نہ کریں۔ جو لوگوں کے منتخب نمائندے ہیں، ان کو آنے دو، وہ لوگوں کی خدمت کریں، تاکہ لوگوں کی خدمت ہو، آپ کا بھی بھلا ہو، اس ملک کا بھی بھلا ہو۔ اور بلوچستان جو آج جس حالات سے گزر رہا ہے، وہ ہمیں پتا ہو، ہم یہاں کے رہنے والوں کو پتا۔ ہماری اسٹیبلشمنٹ کو کہ بھئی آپ وقت ختم ہو گیا، آپ مداخلت کی کوشش نہ کریں، جمہوری قوتوں کو آنے دیں، منتخب لوگوں کو آنے دیں، لوگوں کی رائے کو اہمیت دیں، جو لوگ منتخب کریں اس کو آنے دیں، اس کے خلاف بند نہ باندھیں، سازش نہ کریں، پلاننگ نہ کریں، پابندی نہ لگائیں۔ اگر اس ملک کی اسٹیبلشمنٹ نے، میں اس جلسے کی توسط سے، بلوچستان کے عوام کی توسط سے کہنا چاہتا ہوں، آپ نے پھر اگر اس طرح 2013 والا حرکت کیا، سازش کی لوگوں کے خلاف، عوامی رائے کا احترام نہیں کیا، بلوچستان ابھی بھی جل رہا ہے اور ایسا جلے گا، آپ کو اس کا اندازہ نہیں ہے۔ خدا را ہماری اسٹیبلشمنٹ اس ملک پہ رحم کرو اور یہاں جمہوری قوتوں کو، لوگوں کی رائے کو احترام دو اور اس ملک کو، یہاں کے لوگوں کو امن دو تاکہ لوگ باعزت طریقے سے زندگی گزار سکیں۔ آپ لوگوں کا بہت بہت شکریہ، thank you.